السلام علیکم دوستو، ملک نوید یوٹیوب چینل بݨائی پئن تے اوں چینل کوں تساں سبسکرائب کرݨا ہے۔ تے میں انشاءاللہ اوندا دوست ملک محمد یوسف ملاݨا پیاری جان ایس تہاکوں ݙوہڑے سݨویساں اور غزلاں سݨویساں، پروگرام ݙکھیساں اور انشاءاللہ امید بڑی ہے کہ تساں سارے ایں چینل کوں لائک کریسو، کمنٹ بھیجیسو۔ او اگر ویڈیو اچھی لڳے تو کمنٹ ضرور بھیجݨے۔ تے میݙی پیاری جان ایس دی نذر ہے ݙوہڑا۔ کہ تیݙا شوق جو ہے توں پورا کر، میݙا تھیندے جو نقصان تھیوے، تیݙیاں ڳالھیں سݨ کے بے دردا، اڄ واقعہ دل حیران تھیندے۔ تیں سوچے نکھڑیا مر ویسی، پر تیکوں غلط گمان تھیندے۔ اے پکے اپݨے ݙکھ ݙیون، بندہ مردا نہیں ارمان تھیندے، بندہ مردا نہیں ارمان تھیندے۔ تیکوں شوق ہا نانگے پالݨ دا، کیتوں شوق پورا ہݨ کیوں روندئیں؟ تیکوں ہر کہیں ہٹ کے ضد کیتی، ونڄ پال پیا ہݨ کیوں روندئیں؟ ہاویں واقف اوندی فطرت توں، ٻیٹھے آپ بھلا ہݨ کیوں روندئیں؟ او نانگ ہا جانی ہک ݙینہوں، ݙنگ مارݨا ہا ہݨ کیوں روندئیں؟ اے ہن دوستو ݙکھ بھرے ݙوہڑے۔ میں کہ ایویں کاں توں کاں کرلا نہ کاواں، ایݙے کوݨ مویاں دو آندے۔ اڳے رلے جڳ وچ وسدے ہاسے، ہݨ سودیا پئے کرلاندے۔ اݙے توں کرلا، ایݙے میں کرلاں، ݙوہیں حال ونڈوں ملکاں دے۔ دلچسپ ݙوہیں کم لڳ ٻاہسوں، مک ویسن درد غماں دے۔ کل بوچھݨ سینے سوئی لڳ پئی، ہتھ زخمی تھئے میکوں توں یاد آئیں۔ نہیں پورھیا تھیا ٹک بوچھݨ دا، ترٹ دھاڳا پئے میکوں توں یاد آئیں۔ ٻہوں وقت میݙے کل کوٹھے تے آ کاں کرلئے میکوں توں یاد آئیں۔ کراں سیپ سلائی میں کیا جانی، بھانویں جئیں الوئے میکوں توں یاد آئیں، بھانویں جئیں الوئے میکوں توں یاد آئیں۔